وش اتکے گلیں چاروکاں، مرچی ٹاپک کہ استیں مئے ہمیشی کہ کمپیوٹر توکا ریم چی آں۔ ریم یک وولٹائل میموری، چوک شما سرپدے کہ کمپیوٹر دو میموری آں۔ یک میموری ہمیشیں کہ آ اسٹور کنتیں پرماننٹلی، آئی توکا چیز ڈیلیٹ نہ باں، ہرچ حسابا۔ باقی دومی استیں ڈیلیٹ بنتیں، آنا وولٹائل میموری گوشاں۔ تو ریم ہمیشی کہ ریم کمپیوٹر ما بند کناں، ریم توکا ہرچی استیں گار بنتیں، ہارڈ ڈسک توکا گار نہ بنتیں۔ ہمے واسطہ ریم ءَ وولٹائل میموری گوشاں۔ دومی گپ ہمیشی کہ ریم چون ورک چیے، ایشی بارہ ما شما سمجھانی کہ ریم یک میموری گوشگ بینا۔ تو کمپیوٹر کہ ما آن کناں اول سرا، ریم بالکل خالی ہے، ریم توکا ہچ مان نہیں۔ ایشی چی بعد بایوز توکا ہما آپریٹنگ سسٹم کہتے ہیں تھرو ہارڈ ڈسک جو کہ ہستیں کمپیوٹر توکا یک پرماننٹ ڈرائیو، مطلب اسٹوریج، اسٹور کنتے۔ تو ہارڈ ڈسک ءَ چہ آ کائنتیں بایوز توکا، ہمے واسطے کمپیوٹر اسٹارٹ بیتے۔ تو ریم بھی نیسسری، ریم جب تک کمپیوٹر توکا مہ بی، کمپیوٹر اسٹارٹ نہ بی، پرچہ کہ ریم ءِ توکا ڈائریکٹ ہما ہارڈ ڈسک سسٹم رواں، کمو کہ بایوز آرا دنتے اسٹارٹر لوڈا۔ اسٹارٹر ساری ریم چونیں خالی ہیں۔ اے ریم ءِ اولی یک پروسیسے کہ کمپیوٹر اسٹارٹ کنگ ءَ زیادہ مدد کنتے۔ دومی ریم انو ہرچی کہ تو چیز چلائنے، کجام بھی ایپے بہ بی کمپیوٹر ءِ توکا، گوگل بہ بی یا کہ ایم ایس ورڈ ایں، اے سجی چیز چون بنتے ریم ءِ توکا عارضی یک مطلب مدتے واسطہ جب تک کمپیوٹر ہما ٹائم ءَ چلگائیں، ہما ٹائم ءَ اے اسٹور بنتے۔ نوں گپ ایش انت کہ ریم ہرچی زیادہ بی تو کمپیوٹر زیادہ ورک کنتے، مطلب یک ٹائم یا گیشتر چیز اسٹور کنتے۔ انو تو گوگل پچ کتا، ڈائریکٹ تو دگہ ایپے پچ کنے اور فوٹوشاپ پچ کنے، دگہ باز پچ کنے۔ اگر تی ریم کمزور بی، تی کمپیوٹر ہینگ بی، اگر زیادہ اسٹوریج ہے، مطلب آئی تو کیپیسٹی مہ بی، ہینگ بی۔ ہمے واسطے ریم کمپیوٹر کا ما زیادہ کنا، 8 جی بی کنا یا کہ چک بھی کنے، زیادہ کنے، ہرچی زیادہ کنے فائدہ ہستیں۔ پرچہ کہ ریم ہمے ٹائم کہ کمپیوٹر چلگا ہیں، ریم مدد کنتے کمپیوٹر ءَ۔ ہمے واسطے کمپیوٹر توکا ریم لازمی چیزے، ریم بغیر ریم ءَ چہ تی پروسیس نہ بیتے۔ تو پروسیسر ءَ کہ ٹیمپورلی ہرچی کہ اسٹوریج کنگی ہیں، کمپیوٹر ہمے ٹائم کہ اسٹارٹ ہیں، ورک کنگا ہیں، صحیح ہے، اے ٹائم ریم ءِ زیادہ ضرورت کپیتے، بغیر ریم ءَ نہ بیتے۔ ریم ءِ ٹاپک ہمیش ات۔ تو گڑا مئے چینل ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءَ بجنے کہ نوکیں ہرچ ویڈیو ما تیار کناں ڈائریکٹ شمئے کرا رسیتے۔ اور سبسکرائب لازم بکنے، ہرچ چینل شما گندے، اے شمئے سپورٹ ہے، شما ہچ نہ بیتے ایشی توکا، بلکہ شما یک سپورٹ کنگا، یک چیریٹی کنگا، ڈائریکٹ، اگر شما منی ویڈیو چارگا ہے، سبسکرائب نہ کتا، چینل لازم سبسکرائب بکنے۔ شمئے واسطہ یک نالج بھی ہستیں اور منی سپورٹ کنگ بھی بلائیں۔ شمئے یک تاوانے منی گوما۔ باز باز منتوار۔ انشاءاللہ ملنے سیکنڈ ویڈیو آفٹر 24 آورز۔ اللہ حافظ۔